السلام علیکم، منی مات و گوہار و کماش و براتاں، اللہ شمارا سلامت بکن، چہ تو شتر بکن، آمین۔ من اسلم راہول لتے گپ گوشگ لوٹی۔ انچو کہ شما سرپدے کہ انگی دنیا توکا مزنیں بیماری پھیلتا، کینسر بیماری، شکری بیماری، وڑے وڑے بیماریاں مردم پریشان کتگاں۔ اگاں امیری بھی آئی کرا زر رسی، آ وتی علاج کت کن، بلے غریبی آ وتی علاج کجا کت کن؟ آ پریشان پریشان بھی۔ بلے اللہ مالکے۔ انچو کہ شما سرپدے، من کئی بارا لوٹی لتے گپ گوشی، من اوستے بارا گوشی۔ اوست بلائیں جہدے کنگائے، بلائیں ہمتے کنگائے۔ آہاں بلائیں جہدے چست کتا، آ وتی غریب و بزگانی مدد تا کنگائے، بیمار بانی علاج کنگائے۔ اے بلائیں جہدے۔ صد سلام اے اوستا۔ بایدیں وقتا ما اوست ہم کمک ببیں، ہم دست ببیں، ہم کوپگ ببیں۔ اوست بلائیں جہدے کنگائے قوم راجے واسطہ، غریبانی واسطہ۔ کینسر بیماری وغیرہ وغیرہ مزنیں بیماری کپتا، بلے اوستا وتی قوم راج ہمت کتا، علاج کتگاں۔ بایدگیں اے وقتا ما اوستا مدد بکنیں، آئی کمکا بکنیں، ہم کوپگ ببیں، ہم دست ببیں۔ اور منی گپ ہمیشہ، اللہ شمارا سلامت بکات۔ صد سلام اوستا۔